شركة عندها des opérations courantes تقوم بيهم اللي يخليوها تستحق فلوس. أول حاجة كيما ستوكاج ماتيغ بروميير ولا برودوي فيني اللي يخليها تستحق باش تخلص لك راه ولا شهرية المجازيني. تاني حاجة البرودكسيون، احنا نعرفوا شركة كي تخدم لازمها تخلص شهرية الخدامة. ثالث حاجة الكريونس كليون اللي هي تبيع السلعة للكليون وهو التو ما خلصها. ورابع حاجة الريكلومون دو فورنيسور، يعني كي الفورنيسور يطلب منها باش تخلصوا في أقرب وقت. هذا الكل يخلي الشركة عندها ان بوزوان اون فون دو رولمون اللي احنا نقولوا له البي اف ار، واللي خليها تخمم وتحتار في وسائل التمويل نتاع لي زوبيراسيون هذيا. دونك في البارتي هذه باش نشوفوا فينانسمون دي سيكل ديكسبلوطاسيون والديفينيسيون نتاع السيكل ديكسبلوطاسيون pour une entreprise industrielle et l'ensemble des activités courantes commençant dès l'achat de matières premières jusqu'à la vente des produits finis aux clients. هوني l'objectif نتاعي نحسب البزوان اون فون دو رولمون اون جور. اول حاجه يلزمني نحسب البزوان ديكسبلوطاسيون اون جور واللي هو متكون من ستوكاج ماتيير بروميير، برودكسيون، ستوكاج برودوي فيني وكريونس كليون. وكي نقول كريونس كليون يعني انا بعت البرودوي فيني ولا المارشانديز للكليون وهو التو ما خلصني، يعني فلوس لازمني نقبضها من عنده. ثاني حاجه يلزمني نحسب الريسورس ديكسبلوطاسيون اون جور واللي هي متكونه اسونسيلمون من الكريدي فورنيسور. وكي نقولوا كريدي فورنيسور يعني انا شريت ماتيير بروميير ولا مارشانديز من عند الفورنيسور ميلتو ما خلصت وخديتها بالكريدي، وبيان سور هو كل ما يزيدني في الكريدي هذايا كانه عطاني فلوس، يعني تتزاد الريسورس. تو مش نجمو نحسبوا البزوان اون فون دو رولمون اللي هو البي اف ار ولا نقولوا له بزوان فينانسي ولا بزوان دو فينانسمون كي est égal besoin d'exploitation en jour moins ressources d'exploitation en jour. L'application numéro 1, la société PM vous remet les informations suivantes et vous demande de déterminer son besoin de financement en jour et en valeur, sachant que le chiffre d'affaires hors taxe par jour 1000 dinars. On a un schéma اللي فيه flux réel, flux monétaire, يبدأ بالachat de matières premières. بعد مش نخليوها في ستوك اللي هي الدوري نتاعها 10 جور. بعد مش نحولوا الماتيير بروميير اون برودوي فيني، يعني مش نصنعوا الدوري نتاع البرودكسيون هوني 11 جور. بعد مش نخبيو البرودوي فيني في ستوك واللي هي الدوري نتاعو 20 جور باش في الاخر نبيعوه للكليون. من هوني باش نتعداو للفلي مونيتير، خاطر فما اون ايسونس دو لا كريونس بيني وبين الكليون حتى اللي نقبض من عنده. دونك هيك تتسمى كريونس كليون اللي هي الدوري نتاعها 60 جور. سون اوبليي اللي انا لازمني نخلص الكريدي اللي بيني وبين الفورنيسور واللي هي الدوري نتاعو هوني 46 jours. Donc, travail à faire, on vous demande de déterminer la durée du cycle d'exploitation, le BFR en jours et le BFR en valeur. نبداو بالكيستيون الاولانيه اللي احنا نحبوا نحسبوا durée du cycle d'exploitation اللي هو يبدا من l'achat de matières premières حتى لين يخلصني الكليون. دونك هوني اول حاجه دونك durée du cycle d'exploitation هي بيدا اللي ساعه شفناها هي البزوان d'exploitation، يعني est égal d1 اللي هو 10 jours plus d2 اللي هو 11 jours plus d3 اللي هو 20 jours plus d5 اللي هي 60 jours. دونك نلقاو البزوان d'exploitation على durée du cycle d'exploitation اللي هي 101 jours. نتعداو دوزيامون باش نحسبوا البي اف ار اون جور اللي الفورمول نتاعو besoin d'exploitation moins ressources d'exploitation. البزوان قيناها 101 والريسورس هي بيدا الكريدي فورنيسور اللي هي 46 جور. دونك نطرحوهم مع بعضهم نلقاو البي اف ار اون جور اللي هو 55 جور. troisièmement باش نحسبوا البي اف ار اون فالور. دونك باش ناخذوا البي اف ار اون جور باش نضربوها في الشيفر دافير، وهوني جو نوت بيان اللي لازم الشيفر دافير يكون اور تي في ا ولازم يكون في النهار بار جور. دونك نعمل 55 فوا شيفر دافير اور تاكس بار جور اللي هو 1000 دينار نلقاها 55000 دينار. L'application numéro 2 واللي هي جات في session contrôle 2017. قالوا لنا pour parfaire l'analyse et avoir un aperçu de risque lié au financement de l'exploitation, l'entreprise style confection vous remet les informations suivantes. هوني عندنا stockage matières premières, stockage produits finis, délai crédit client, autres besoins d'exploitation وهذوما الكاتر تابعين الbesoin d'exploitation. بعد عندنا délai crédit fournisseur و autres ressources d'exploitation اللي هما تابعين ressources d'exploitation. أول question طالبين منهم l'utilité نتاع détermination نتاع البي اف ار exprimé en jour de chiffre d'affaires hors taxe. كي نقولوا l'utilité نتاع détermination نتاع البي اف ار يعني الفايدة مش كان تحسب البي اف ار لازمك تعرف لين نحسبه في البي اف ار. دونك احنا نحسبه في البي اف ار اول حاجه باش نعرف قداش مستحق فون دو رولمون ونعرف منين نجيب الفلوس نتاعي. دونك déterminer les besoins en fond de roulement pour se procurer des ressources adaptées. تاني حاجه نعرف الدوغري نتاع الريسك اللي موجوده فيه الشركه، يعني الشركه مش كما تكون مستحقه 20 مليون مش كما تكون مستحقه 100 مليون، كل ما يتزاد البي اف ار كل ما الريسك يتزاد. دونك avoir un aperçu de risque lié aux besoins en fond de roulement en fonction du niveau d'activité اللي هو chiffre d'affaires hors taxe.
Deuxième question, déterminer le BFR exprimé en jours de chiffre d'affaires hors taxe. يعني هون باش نحسبوا le BFR en jours. وإحنا نعرفوا الفورمule متاع le BFR هي besoin d'exploitation ولا ressource d'exploitation. البزوان متكونة من stockage matière première اللي هي 11,4 plus stockage produit fini اللي هي 23,6 plus délai crédit client اللي هي 70,8 plus autre besoin d'exploitation اللي هي 10,2 moins ressource d'exploitation اللي هي متكونة من délai crédit fournisseur 40 jours والautre ressource d'exploitation اللي هي 9 jours. كي نحسبوها نلقاو le BFR en jours 67 jours. Troisième question, sachant que la trésorerie minimale exigée par le gérant est de 5 jours de chiffre d'affaires hors taxe. Donc, on y مطلوب منهم 3 حوايج. أول حاجة يحسبوا le fonds de roulement exprimé en jours de chiffre d'affaires hors taxe. ثاني حاجة يحسبوا le fonds de roulement en valeur, sachant que le chiffre d'affaires hors taxe par jour 5350 dinars. ثالث حاجة sachant que le fonds de roulement actuel de 100 000 dinars. Donc, مطلوب منهم باش يبينوا l'insuffisance des ressources stables pour financer le cycle d'exploitation est de 185 200 dinars. Donc A, باش نعملو rappel نعرفو لي الفورمول نتاع trésorerie net هي fond de roulement moins besoin en fond de roulement. باش نلقى الفond de roulement نولي نعمل BFR plus TN. BFR استعقينيه 67 jours و TN هي trésorerie minimale اللي هي 5 jours. Donc نلقى الفond de roulement en jours اللي هو 72 jours. Question B, لازمنا نحسبوا الفون دو roulement en valeur. Donc نشدوا الفون دو roulement en jour نضربوها في chiffre d'affaires hors TVA par jour. Donc 72 fois 5350 باش نلقاو الفون دو roulement en valeur 385 200 dinars. الكيستيون سي اللي انا لازمني نبين قداش ناقصني فلوس اللي هي لانسوفيزونس دي ريسورس ستابل والفورمولا نتاعها هي الفون دو رولمون بريفيزيونيل اللي لازم يكون عندي اللي هو 385 مليون و200 باش نجم نغطي البزوان نتاعي الا الفون دو رولمون اكطويل اللي هو عندي 200 000 دينار. دونك نلقى لانسوفيزونس دي ريسورس ستابل اللي هي 185 200 dinars. دونك فيريفي. Quatrième question, indiquez au gérant les solutions envisageables pour limiter les besoins de financement. Argumentez vos propositions. احنا نعرفوا الشركة عندها un besoin en fonds de roulement وباش نمول BFR يعني يلزمني des sources de financement à court terme. أول source de financement هي l'escompte des effets يعني الشركة تبيع الكمبيالة متاعها للبنك. احنا نعرفوا كلمة effet هي بيدها lettre de change هي بيدها traite. هوني l'effet هي c'est un moyen de paiement à crédit يعني الكليون يعطيني كمبيالة باش يخلصني بعد 6-7 شهور. دونك الشركة ساعات ما تنجمش تستنى البريود هيك كاملة تمشي تبيع الكمبيالة متاعها للبنك. هذه première source de financement. Deuxième source de financement هو الكريدي فورنيسور. وكي نقولوا كريدي فورنيسور يعني انا مش نشري الماتيير بروميير ولا المارشانديز من عند الفورنيسور واللي هو مش يوسع عليا يعني كل ما يزيدني في الكريدي فورنيسور كأنه عطاني فلوس يعني c'est une ressource. ثالث source de financement اللي هي la facturage. La facturage اللي الشركة تمشي des établissements de crédit spécialisés وتعطيهم responsabilité باش يقبضوا الفلوس من عند les clients. Quatrième source de financement اللي هي الكونكور بانكير واللي فيها زوز. أول حاجة ديكوفير بانكير اللي الشركة تنجم تدخل في الروج يعني يجم يكون عندها ان كونت ديبيتور pendant une période déterminée. والا ثاني حاجه الفاسيليتي دو كيس يعني اللي احنا نسميوها كريدي دو كالندريي سي ان كريدي ا كور تيرم واللي جوست شركه باش تنجم تمول ديفيكولتي نتاع التريزوريري اللي عندها ا كور تيرم. Cinquième question, actuellement les clients ne bénéficient pas des comptes de règlement يعني الكليونات نتاعي ما ياخذوش في تخفيضات. Donc toutefois face aux difficultés financières rencontrées par la société لكن الشركة عندها صعوبات مالية. Donc le gérant envisage de proposer aux clients un escompte de règlement pour un paiement au comptant. يعني gérant جا للي clients اقترح عليهم قال لهم إذا أنتم مش تخلصوني espèce راني أنا مش نعطيكم تخفيض اللي هو l'escompte de règlement. Donc A قالوا لهم quel est l'impact de cette proposition sur le BFR. احنا نعرفوا لي BFR كل ما نزيدو في الديلي كريدي كليون كل ما البي اف ار يزيد. باغ كونطخ اذا الكليونات نتاعي الكل خلصوني او كونطون دونك البي اف ار نتاعي مش يطيح. دونك هوني لامباكت سي لا ديمينيسيون دو بي اف ار. ديجا الكيستيون بي قالوا لهم indiquer la diminution du BFR exprimée en jours de chiffre d'affaires hors taxe si tous les clients optent pour le règlement au comptant. هوني احنا اذا لي كليون الكل يخلصوني اسبيس يعني او كونطون دونك الديمينيسيون مبقاش يكون عندي ديلي كريدي كليون.
Remarque si le BFR est permanent ou structurel ou à long terme. احنا نعرفوا اللي BFR généralement à court terme. mais ساعات الشركة يكون عندها البزوان ويتواصل عندها لمدة عامين ولا 3. donc هوني كي يبدا BFR permanent ما تنجمش تاخو les sources de financement اللي ساعة قلناهم اللي خاطرهم ce sont des sources de financement à court terme. donc لازمنا نلتجئوا des sources de financement à long terme اللي هو لازمنا نطلعوا في الفond de roulement. كي نقولوا نطلعوا في الفond de roulement احنا نعرفوا الفورمول نتاع الفond de roulement هي ressources stables moins emploi stable. donc باش نجم j'augmente le fonds de roulement لازمني نزيد في ressources stable. وكي نقولوا augmenter les ressources stables يعني نزيد في les capitaux stables quelle que soit l'augmentation de capital واللي انا ناخذ الفلوس من عند les associés اللي عندي وانا نمشي للبنك وناخذ un emprunt à long terme. هذايا يطلع في ressources stable. par contre كيفاش نهبط في l'emploi stable اللي انا لازمني نقص في les actifs نتاعي يعني c'est-à-dire cession نبيع immobilisation, quelle que soit financière ou corporelle, peu productif. Première source de financement du cycle d'exploitation يعني les moyens de financement à court terme أول واحدة هي l'escompte des effets. l'objectif متاعنا أول حاجة نعرفوا نحسبوا le prix de rachat. ثاني حاجة لاجيو اللي هو متكونة من 3 حوايج ومن بعد نشوفوها. ثالث حاجة هي الcoût d'escompte. نقولوا اسكونت دي زيفي و اسكونت كوميرسيال يعني الشركة عندها كمبيالات خذاتهم من عند لي كليون ولي كليون ما يجمو يخلصوها كان من بعد 6-7 شهور. دونك الشركة كي ما تنجمش تستنى البريود هيك الكل لوبجيكتيف نتاعها تبيع الكمبيالات نتاعها للبنكة. دونك الكمبيالات السوم نتاعهم نسميهم فالور نومينال في ان باغ اكزومبل هوني 20,000 دينار. دونك تمشي تبيعهم للبنكة. دونك البنكة اون كونتربارتي بويسكو هي اللي مش تستنى على الكليون مش تاخد دي اجيو تي تي سي ونقولوا باغ اكزومبل 500 دينار. دونك قداش الشركة باعت الكمبيالات نتاعها للبنكة يتسمى لو بري دو راشا ولا فالور نيت ديسكونت ولا فالور نيت دو نيغوسياسيون اللي هي 19500 دينار. دونك لوبجيكتيف نتاعي هوني انتم تعرفوا الفورمول نتاع البري دو راشا اللي هي فالور نومينال موان لاجيو تي تي سي. باش نشوفوا المكونات نتاع لاجيو. اول حاجه هي الاسكونت واللي هي الفورمولا نتاعها في ان فوا تي فوا ان سور 36000. دونك في ان هي الفالور نومينال دي زيفي. T هي taux d'escompte و N هي nombre de jours de la date de remise à l'escompte jusqu'à l'échéance plus nombre de jours de banque. يعني نبداو نحسبوا من هاللي بعنا الكمبيالة متاعنا للبنكة حتى وقتاش يصير الوقت متاع الكمبيالة ما غير ما ننساو إذا البنكة تزيني دي جور من عندها 3 جور ولا 4 جور لازم يزيدهم على البريود هيك نقسموا على 36000 عليه خاطر 360 هي لاني كوميرسيال و 2 زيرو هيكوما خاطر عندنا pourcentage من الفوق. Donc, plus les commissions RTVA, on y a quelques exemples de commissions. أول واحدة هي الكوميسيون دوندوسمون. راهي الكوميسيون دوندوسمون تتحسب كيما ليسكونت. الديفيرونس الوحيد في التو في تاخد تو ديسكونت ولا تاخد تو نتاع الكوميسيون دوندوسمون واللي هي جينيرالمون تكون فابل يعني من 0.5 ل 0.9%. دونك هاد égal الفورمول نتاعها valeur nominale fois taux de commission d'endossement fois n sur 36000. الكوميسيون تنجم تجيك بالبورسنتاج يعني جوست تشد الفالور نومينال نتاع لي في تضربها في التو نتاع الكوميسيون اللي يعطيوها لك سور 100. والا كوميسيون فيكس يعني يقول لك مثلا 5 دينار باغ ايفي وانت عندك 2 ايفي دونك تعمل 5 fois 2 plus TVA sur commission و TVA تنجم تكون في l'exercice 18 ولا 19%. دونك تشد السوم دي كوميسيون اللي موجودين عندك في l'exercice تضربهم في 19% ولا في 18%. باش نلقاو الكوميسيون تي تي سي ولا TVA comprise نشد الكوميسيون اور TVA نزيدها الTVA ولا نشد الكوميسيون اور TVA نضربها في 1,18 ولا في 1,19. Troisièmement, l'objectif نتاعي اللي انتم تعرفوا تحسبوا الكود اسكونت واللي هو الفورمول نتاعو اسكونت plus commission hors TVA. Maintenant, on va présenter la deuxième source de financement du cycle d'exploitation, اللي هي découvert bancaire. والobjectif نتاعي أول حاجة تعرفوا تحسبوا l'intérêt، تاني حاجة تعرفوا تحسبوا الكوميسيون hors TVA، وثالث حاجة تعرفوا تحسبوا الcoût de découvert. قلنا les découverts bancaires هي autorisation accordée par le banquier à l'entreprise pour avoir un solde débiteur pendant une période déterminée. Donc نعرفوا les découverts bancaires اللي الشركة عندها الحق باش تنجم تدخل في الروج. Bien sûr البنكة تاخو لي فري نتاعها اللي هي اول حاجه بالنسبه لينا اللي هي لانتيري. دونك لانتيري هو تاخو المونطون دو ديكوفير فوا تو دانتيري فوا نومبر دو جور على 36000. وقلنا 36000 علاش خاطر 360 هي لاني كوميرسيال و 2 زيرو اللي تابعين التو دانتيري. هذا اذا عطاك découvert bancaire en nombre de jours. Par contre, il attaque
découvert bancaire en nombre de mois. Donc l'intérêt est égal montant du découvert fois taux d'intérêt في nombre de mois على 1200. عليه 1200 خاطر احنا عندنا 12 شهر في العام و2 زيرو هيكوما نتاع التو d'intérêt. Donc deuxièmement l'objectif نتاعي نحسب الكوميسيون RTVA. Donc الكوميسيون تشد المونطون du découvert تضربه في التو de commission sur 100. Troisièmement, l'objectif نتاعي نحسب le coût de découvert اللي هي intérêt plus commission RTVA. Parmi les sources de financement à court terme اللي شفناهم اللي هما l'escompte des effets ou découvert bancaire. La question qui se pose, comment choisir entre ces deux modes de financement à court terme. احنا نعرفوا اللي الشركة عندها un comportement rationnel وماذا بها تختار le mode de financement اللي أرخص. Donc l'entreprise optera pour la source de financement la moins coûteuse. لازمك donc في l'exercice إذا يعطيك الشركة اسكو مش تختار البوسيبيتي الأولى اللي هي ليسكونت دي سيفي وإلا البوسيبيتي الثانية اللي هي ديكوفير بانكير لازمك تحسب الكو ديسكونت اللي هي ليسكونت بلس الكوميسيون اور تي في ا وتحسب الكو دو ديكوفير اللي هو لانتيري بلس الكوميسيون اور تي في ا وتقارن بيناتهم بيان سور تختار اللي أرخص. باغ كونطخ إذا ليكزيرسيس يقول لك الشركه راهي مش تعمل ليسكون دي زيفي وزاده مش تعمل الديكوفير بانكير دونك وقتها مش تولي تحسب الكو توتال دو فينانسمون اللي هو الكو ديسكونت بلس الكو دو ديكوفير. لابليكاسيون نيميرو 1 اللي هي جات في سيسيون كونترول 2012 واللي قالوا لهم pour absorber le déficit temporaire de trésorerie qui est estimé à 140 000 dinars causé par les problèmes de mévente et l'augmentation importante des stocks. Le gérant de l'entreprise Le Climatiseur a le choix entre deux sources de financement suivantes. Première source de financement, c'est l'escompte des effets. وإحنا بعنا الكمبيالات متاعنا donc escompté le 2 janvier 2012, 3 effets de commerce d'une valeur totale de 144 000 dinars échéant le 21 février 2012. Les conditions d'escompte sont les suivantes. Donc on a un taux d'escompte 9% long, commission de manipulation 6 dinars hors TVA par effet, TVA sur commission 18%. وطالب منا اللي احنا مش نحسبوا الكو ديسكونت اللي الفورمول نتاعو هي اسكونت بلس كوميسيون اور تي في ا. دونك قبل ما نحسب ليسكونت لازمني نخرج النومبر دو جور منها اللي بعد الكمبياله نتاعي اللي هي دات دو ريميز على ليسكونت اللي هي 2 جانفي حتى ليشيونس اللي هي لو 21 فيفري. دونك جانفي يوفى لو 31 موان 2 نلقاوها 29 جور ونزيدو ل 21 جور نتاع فيفري نلقاوها 50 جور. وحنا نعرفوا لي ليسكونت فورمول نتاعها في ان فوا تي فوا ان سور 36000. الفي ان هي 144 مليون والتي هي تو ديسكونت 9% والان نومبر دو جور اللي هما 50 جور نقسموهم على 36000 نلقاو ليسكونت 1800 دينار. الكوميسيون ار تي في نشدو الكوميسيون باغ ايفي نضربوها في النومبر ديفي. احنا هوني عندنا الكوميسيون باغ ايفي 6 دينار قداش عندنا من ايفي فوا 3 est égal 18 dinars. Donc, je vais le coût d'escompte, il y a escompte plus commission hors TVA. Donc, 1800 plus 18 est égal 1818. Deuxièmement, on vous demande de calculer le net d'escompte ou le prix de rachat. وحنا نعرفوا اللي الفورمول نتاع النت ديسكونت هي الفالور نومينال موان لي زاجيو والاجيو متكون من ليسكونت اللي قيناه الساعه 1800 دينار الكوميسيون ار تي في ا 18 دينار التي في ا سور كوميسيون دونك باش ناخذوا الكوميسيون اللي قيناها 18 دينار باش نضربوها في التو دو تي في ا اللي هوني 18% دونك فوا 18 sur 100 باش نلقاوها 3.24 دينار. دونك باش نلقاو النت ديسكونت ناخذوا 144 مليون اللي هي سوم الكمبيالات نتاعي الا les ajouts اللي احنا مش نجمعوا ليسكونت والكوميسيون اور تي في ا والتي في سور كوميسيون نلقاوها 1821.24 باش نلقاو النت ديسكونت ولا لو بري دو راشا اللي هو 142 مليون و178.76 دينار. دونك هوني تو باش نتعداو لو دوزيام سورس دو فينانسمون اللي هي ديكوفير بانكير واللي انا باش ناخذ ان ديكوفير بانكير قد البزوان واللي احنا ساعه قلنا لي البزوان اللي هو ايغال 140 millions avec les conditions suivantes, les taux d'intérêt 10%, nombre de jours 45 jours, la commission RTVA qui est 0,1% mais le montant de découvert, ou TVA sur commission qui est 18%. Donc troisième question, on vous demande de calculer le coût de découvert. On a la formule du coût de découvert qui est l'intérêt plus la commission RTVA. نبداو بالintérêt, هوني باش ناخذ le montant du découvert في taux d'intérêt fois nombre de jours puisque ضربت في nombre de jours نقسم على 36000. Donc le montant du découvert اللي هو 140 مليون le taux d'intérêt 10% le nombre de jours 45 نقسم على 36000 نلقى l'intérêt 1750 دينار. الكوميسيون RTVA اللي انا مش نشد المونطون دو ديكوفير 140 مليون في التو دو كوميسيون اللي هو 0.1 sur 100 نلقاها 140 دينار. دونك باش نلقى الكو دو ديكوفير نجمعهم الزوز نلقاها 1890.
Quatrième question, quelle est la source de financement à retenir par l'entreprise justifiée? احنا قلنا شركة qui تختار بين l'escompte des effets و الديكوفير bancaire تختار اللي عنده le coût le plus faible. Donc هوني le coût d'escompte احنا استعقيناها 1818 و le coût de découvert 1890. Donc الشركة مش تختار source de financement l'escompte des effets خاطر 1818 elle est inférieure à 1890. Une deuxième application, l'entreprise NH possède au début du mois de mai une trésorerie de 10 000 dinars. Le directeur financier exige la disposition d'une trésorerie minimale de 2 000 dinars sans besoin de financement. Le BFR est de 85 000 dinars. Donc, travail à faire, on vous demande de calculer le montant de l'insuffisance de trésorerie avant la négociation des effets. Donc, on a le montant de l'insuffisance, le formule est le montant du besoin, قداش احنا مستحقين فلوس نقص منها التريزورري ديسپونيبل يعني الفلوس اللي عندك تو الا التريزورري مينيمال هي الفلوس اللي انت لازمك تخليهم دو كوتي. دونك المونطون دو بوزوان اللي هو 85000 دينار موا التريزورري ديسپونيبل انا ديجا عندي من الاول 10000 دينار الا التريزورري اللي لازمني نخليها دو كوتي اللي هي 2000 دينار نلقى المونطون دو لانسوفيسانس اللي هو 77000 دينار. Donc, afin de financer l'insuffisance de trésorerie, l'entreprise a négocié les effets suivants le 12 mars 2020. On a deux effets. L'effet Loleni, la valeur nominale 8700 dinars, échéant le 10 avril. L'effet numéro 2, la valeur nominale 10 800 dinars, échéant le 21 avril, avec les conditions suivantes. Taux d'escompte 9% long, avec un nombre de jours de banque supplémentaire 3 jours. Commission fixe 5 dinars par effet hors TVA ou TVA dernière 19%. La formule de prix de rachat هي valeur nominale moins l'agio. L'agio متكون من l'escompte, من commission hors TVA ou TVA sur commission. Elle نقولوا escompte plus commission TTC. Donc احنا أول حاجة لازمنا نحسبوا l'escompte واللي هي الفورمule نتاعها valeur nominale fois taux d'escompte fois n sur 36000. Donc باش نبداو نحسبوا ال n nombre de jours. Donc نبداو من date de négociation حتى l'échéance نتاع l'effet. Donc date de négociation نتاع l'effet numéro 1 هو le 12 mars. والl'échéance نتاع l'effet numéro 1 هو le 10 avril. Donc شحال مارس نعرفوا اللي هو يوفى le 31. 31 moins 12 est égal 19 jours في mars. وعندنا 10 jours في avril. Donc nombre de jours نتاع l'effet numéro 1 هو 19 plus 10 plus 3 اللي هما 3 jours اللي زادتهم لي البنك. Donc نلقى 32 jours. بالنسبة للN نتاع l'effet numéro 2, donc بالنسبة لنا date de négociation كيف le 12 mars. Par contre l'échéance هي le 21 avril. Donc باش نحسبها باش نعمل 31 moins 12 هي 19 jours plus 21 jours نتاع avril plus 3 jours اللي زادتهم لي البنك. Donc نلقاهم 43 jours. Donc وني تو باش نحسب l'escompte نتاع لي deux effets. سوم l'effet numéro 1 8700 في التو ديسكونت اللي هو 9 fois nombre de jours اللي هو 32 sur 36000 plus السوم الفالور نومينال نتاع l'effet numéro 2 اللي هو 10800 fois التو ديسكونت اللي هو 9 fois nombre de jours اللي هو 43 sur 36000 نلقى l'escompte total نتاع لي deux effets اللي هو 185,7 دينار. دونك بالنسبه للكوميسيون RTVA الفورمولا نتاعها هي كوميسيون بار effet fois nombre d'effets. وحنا كل كوميسيون على كل effet ياخدوا البنك ياخدوا 5 دينار. دونك نضربوها في النومبر ديفي اللي هوني عندي 2 effets. دونك نلقى 10 دينار. دونك l'escompte هي 185,7 دينار. الكوميسيون RTVA نهبط 10 دينار باش نلقى TVA sur commission اللي هي 19%. نعمل 10 fois 19 sur 100. Donc نلقى 1,9. Donc باش نلقى البري دو راشا الفالور نومينال اللي هي متكونه من 8,700 بلس 10,800 الا لي زاجيو كي نجمعهم الكل نلقى 197,6 دينار. Donc le prix de rachat يطلع الكل في الكل 19,302,4 dinars. L'entreprise pourra-t-elle couvrir son insuffisance de trésorerie après la négociation des effets? هوني عندنا le prix de rachat بعد ما بعنا الكمبيالات نتاعنا للبنك est égal 19,302,4 dinars. Par contre le montant de l'insuffisance يعني احنا مستحقين 77,000 dinars. Donc l'entreprise ne pourra pas couvrir son insuffisance de trésorerie après la négociation des effets car 19,302,4 il est inférieur à 77,000 dinars. Quatrièmement, on vous demande de calculer le montant de découvert avec un arrondissement au millier de dinars supérieur. Donc on باش نحسبوا الديفيرونس باش نعملوا 77,000 دينار الا 19,302,4 باش نلقاوها 57
1697,6 دينار. هوني باش نخزروا العدد الثالث اللي هو 600 et quelques. دونك احنا فعلا نكتبوا 600 et quelques باش تولي لي 58,000 dinars. Honi, l'entreprise elle a décidé de couvrir son insuffisance par un découvert bancaire dont les conditions sont les suivantes. On a un taux d'intérêt 11% long, durée minimale 3 mois, commission hors TVA ou TVA 19% liée à 0,1% le montant du découvert. Cinquièmement, on vous demande de calculer le coût de découvert. On a la formule où il y a intérêt plus commission hors TVA. Donc, la formule de l'intérêt, il y a montant du découvert, fait taux d'intérêt, on y fait nombre de mois, puisqu'un nombre de mois, donc je n'ai à la 1000 au mitin. Donc, l'intérêt, le montant de découvert, égal 58,000 dinars, fait taux d'intérêt اللي هو 11, fait nombre de mois اللي هو 3, نقسمها على 1200 باش نلقاها 1595 دينار. الكوميسيون hors TVA انا باش ناخذ 58,000 دينار باش نضربها في التو دو كوميسيون اللي هي 0,1%, نقسمها sur 100 نلقى 58 دينار. كي نجمعهم الزوز نلقى الكو دو ديكوفير اللي هو 1653 dinars. Sixième question, on vous demande de calculer le coût total de financement. هوني شركة باش تعمل اسكون des effets والديكوفير bancaire. Donc le coût d'escompte هو 185,7 اللي هو الاسكونت اللي لقيناه الساعة بلس الكوميسيون اور تي في اللي هي 10 نزيدوها الكو دو ديكوفير نلقاوها 1848,7 dinars. Merci pour votre attention. N'oubliez pas de cliquer sur le bouton s'abonner et d'activer la cloche de notification pour suivre les prochaines vidéos.